السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے۔ مرچی پرو بکس گاڑی ما آورتا لاٹری ءَ۔ اشی ٹکٹ 3500 ایں۔ اشی ہما ٹک ٹاک ءَ دیئیں، فیس بک ءَ دیئیں۔ ٹک ٹاک ءَ نوں ہما نمبر ءَ دیم ءَ نیلی کہ ما ہما برات نمبر ءَ شمارا بدیئیں، ہمائی گاڑی ایں۔ شما الم کہ ہرکا ٹک ٹاک ءَ چہ گاڑی اگاں لاٹری زورے، مارا کمنٹس توکا الم بگوشے کہ ما لاٹری ءَ زوریں، ما پدا شمئے ہما I D توکا کاں شمارا نمبر ءَ راہ دیئیں۔ باقی فیس بک ءَ آئی ڈی ءَ ما آئی ءِ نمبراں چیزاں درستاں جنیں۔ وشیں گاڑی 3500 شی لاٹری ٹکٹ ایں۔ ہاں، واجہ پسند۔ برابر ایں، 3500 چی اے؟ انو 3500 ءَ ترا پرو بکس گاڑی برسی۔ چی، ما چی بگشاں؟ لفظ نہیں کہ ما بیان بکناں۔ شر، اگہ من تو زرتا گوں نا دو نام۔ اگہ نام تئیگا در بیت ترا چون بے؟ اللہ جند ایں۔ ماما دمانا بیہوش باں۔ 3500۔ 3500 اچو لکھ گاڑی در بہ تو زانا نی مردم حال چی بی۔ او توک موکانی کنڈیشن وشاں۔ برابر ایں۔ ماشاءاللہ۔ ساری گاڑی دا ڈرمب کاری پرو بکس گاڑی۔ او نا، برابر ایں، برابر ایں، برابر۔ اے سنگتاں، اے گاڑی ماشاءاللہ اے گونڈلو اے گئے نا، اے جاوید کلانچ اے گئے، جاوید کلانچی سے لاٹری کتا۔ الم شی واسطہ ٹکٹ بزورے گوں نا، تاکہ گونڈو گوشی اگاں لکھ 2 لکھ بلکہ کم مرا زیادہ بی بی چا قیمت کم بہائی بکنا نا۔ نو گونڈو ماشاءاللہ لازم شی ٹکٹ بزورے گوں، ہر جاگہ وش سلامت باتے۔